دا آسرا ہئی۔ اے بن جیویں ترٹے جناب، ݙٹھا وے کتنی کھائی بݨی پئی ہے اس بن دے اتے۔ ہیں بن اے نقصان کیتا۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب اساں اڄ ویندے پئے، جناب ݙیہدے پئے ہوسو کتھے ویندے پئے ہیں۔ بھائی گلزار صاحب نال ہن، ماسٹر صاحب۔ اساں جناب اڄ ویندے پئے ہیں جناب، اتھے ہک دوست آیا ودے جناب کچھ راشن لے تے۔ انہاں فون کیتا کہ یار تہاݙی سک اچ اساں آئے ودے ہیں تے تساں لازماً آسو۔ تے ساݙے کول کم از کم ہے 1 کلومیٹر دور۔ ساکوں رلے چڑھا ودے جناب۔ اساں انہاں کول ویندے پئے، اتھے ونڄ تے نا ݙیہدے ہیں کیا روٹین ہے، کچھ ادویات چا تے آئے ودن تے کچھ نا کھاݨا پیݨا چا تے آئے ودن۔ اساں کھاݨا کھاوݨ تے کائنی ویندے پئے، لیکن او ساݙے فین ہن، انہاں دی او محبت ہے، انہاں نے ساکوں سݙے تے انہاں واسطے جناب ویندے پئے۔ اے میں بھنوا تے ݙکھاواں جناب، اتھوں جتھوں بن ترٹا ہے نا، اے جگہ ݙٹھا وے اتھے، اے اتھوں جیڑھا ݙوجھا بن سیالاں والا ہے نا، اتھوں پاݨی کراس تھیا ہئی۔ تے پاݨی اتھے ہݨ سک سک ڳئی ہے، ݙیکھو نا۔ جناب، اے اتھے آ کھڑے جیڑھے سیالاں والے بن دے نال آ پاݨی لڳا ہے جناب، اتھوں پاݨی نکلا ہے، اڳاں مٹھے دی ڳوٹھ ڳیا جناب۔ اے حالات ہن جناب۔ اے ݙٹھے وے کھوہ شوہ پیا وے، پلیٹاں شلیٹاں لہہ چکے ہن جناب۔ اتھے پاݨی ڈھورے اچ کھڑے، میاں صاحباں دے ڈھورے اچ اساں آئے وے۔ ساݙی کوشش ہے کہ یار ونڄ تے ݙیکھو کیا صورت حال ہے زمین دی۔ اے کھوہاں دے حالات ہیوے جناب۔ اے ݙیکھو نا سئیں، اے کھوہاں دے حالات ہیوے۔ اے ݙیکھو بھرے کھڑے وے پاݨی تے۔ خیر، کتھوں آندے پئے ہو جناب؟ بس اے اتھاؤں گھروں سئیں بھنوالا ماریا نے۔ اچھا، کیا صورت حال ہے گھر دی؟ صورت حال جیڑھے کئی حالات کائنی۔ اچھا۔ سارا بس ہرڑ ہا ہے۔ اوئے ہوئے۔ ڈھہہ ڳئیاں، کوئی سامان شامان آئی، او لڑھ ڳیا۔ اچھا۔ بس ول اللہ ہی وارث ہے، اللہ دیاں ٻاراں تے اوں آکھا۔ چلو اللہ خیر کریسی، میں ذرا اتھاں تھی آواں پکھی واراں جھوک توں جناب۔ او آئے ٻیٹھے ہن تیݙے بندے۔ بس ہݨ انہاں کوں ملݨ ویندے پئے جناب۔ کیا کروں، اتھے جناب ݙٹھے وے اے زمین پئی ہے گویا اپݨے سامݨے والی۔ تے اتھے لوک جیڑھے مچھیرے ہن جناب، اتھے مچھیرے عروج تے ہن جناب۔ اے نہیں ݙیہدے مرݨ کوں، جیوݨ کوں، اے بس آپ دیاں پٹیاں شٹیاں جناب ݙٹھے وے لائی کھڑن۔ اے نہیں ݙیہدے وے اساں ٹر ونڄوں، 2000 دی مچھی مل گھن تے کھا گھنوں۔ لاش انہاں دی سویرے ساکوں ون ون ٹو ٹو۔ اتھے صاحب والے ڈھورے چ اساں آ کھڑے جناب، ݙٹھے وے پاݨی جیویں جھکی جگہ تھیندی آندی نا، سکدا آندے نا، پر پاݨی اور ہاں زور رکھی آندے جناب۔ اے ݙیکھو جناب، اے جناب اپݨی زمین پئی ہے، اے آلی جناب۔ شکر تے الحمدللہ اتھے تے سئیں کھݙے شݙے بس تھوڑا جیہا اس چونڈے چ ہے جناب، اتھے اللہ خیر کریسی، تھوڑی جیہی محنت تھیسی۔ تے باقی جیڑھی اتھے جیڑھی زمین پئی ہے، اللہ خیر کریسی، اتھے بہتری ہے، کوئی اتنا نقصان کائنی تھیا جناب۔ ایہو کھݙا ہے جناب، ایہو کھݙا پئے سئیں، اللہ خیر کریسی، ایکوں پریسوں۔ باقی شکر تے الحمدللہ زمین ساݙی ٹھیک پئی ہے۔ اس چونڈے چ آ تے ہک اے کھݙا ہے، باقی اڳاں زمین دا اٹھ شٹ نکلا پئے۔ اے ݙیکھو جناب۔ سارے ݙینہوں نال بھرے کھڑے ہن، ݙٹھے ون واڑ؟ اے ݙینہوں کھڑے وے جناب۔ بس اے کیا کروں، اللہ بچاوے سئیں۔ پاݨی جیڑھا زور پیا ہے نا، اتوں ݙٹھے، اتوں نکلݨ پیا ڳیا پاݨی۔ اے کساناں دا خواب ہے۔ ایویں نا سئیں؟ خواب دی حالت۔ اے ترٹ ڳیا جناب۔ اے ݙیکھو سئیں، اتھے چونڈی چوں اتھوں نکلا اے پاݨی، اے سدھا اے وستی جیڑھی کھڑی ہے نا، جامع مسجد، اے پاݨی، ایہی پاݨی نے اتھوں اڳوں تک ٹک ݙکھے نا، ڳئی پئی ہے، اس نے تباہیاں مچائیاں ہن۔ پاݨی نقصان کیتا نا جناب، اے پاݨی آوے جناب، اے تاں زوم کر تے ݙکھاواں، اتھوں ایݙا اے سیالاں والا بن پئے نا، قاسم والے بن توں ہک اے بن دا آسرا ہئی۔ اے بن جیویں ترٹے جناب، ݙٹھا وے کتنی کھائی بݨی پئی ہے اس بن دے اتے۔ ہیں بن اے نقصان کیتا وے سئیں۔ اساں نکلے، میں نے اڳاں ہک ساݙا دوست ہے کھڑے، تہاکوں پہلے وی ݙسیا، ہک پاروں تے راشن چڑھاوݨ آیا کھڑے تے کوئی میڈیسن نے، اوندے تک اساں پہنچدے پئے ہیں تے بڑے حالات خراب نال ویندے پئے ہیں۔ ݙٹھے وے پاݨی دی گھیچڑ مچے پئے ہن یکے سارے۔ بھائی جان اتھوں پاروں آیا ودن راشن لے تے۔ گھدی ودے؟ راشن کیسے کیسے گھدی ودے سدھے سے؟ نہ چھوڑے ہمارا وستیاں۔ اللہ دا نام ہے۔ کیا غریب کوں کھاوݨ ݙیو۔ کیسے کیسے گھنݨا ہے؟ اے ہک تاں سئیں کیپسول ݙتے نے سئیں۔ اچھا۔ جی، جی، جی۔ بھائی کیسے ݙتے نے آپ صاحب؟ ماشاءاللہ، میرے کوں لڳدے توں کھوایا اتھائیں نے۔ ݙتی کیا نہیں نے ہتھ جی نا؟ ہاں، شاید ݙتے نے۔ اوہ، معافی۔ جناب، اتھے اساں فائنلی ونڄ پہنچے ہیں جناب، پکھی واراں والی جھوک تے جناب۔ السلام علیکم بھائی بلال سیٹھ، کیا حال ہے جناب؟ وعلیکم السلام۔ بھائی بلال سیٹھ اتھے آپ پہنچے ہیں جناب، رانے وینی چوں جناب۔ بھائی ہوریں جناب، بھائی ہوراں دا تعارف تے کریسو جناب۔ شیخ عادل صاحب۔ شیخ عادل صاحب۔ ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ رانے دا اے سارے مین سارے بندے ہی ہیں۔ شیخ عادل صاحب دے۔ جی، شیخ۔ مہربانی جناب، شکریہ ادا کرینے بھائی جان۔ تساں اتھے سیلاب متاثرین دا اتھے وزٹ کیتا ہے۔ بڑی مشکل نال ہے۔ بڑی مشکل نال۔ اے جناب سئیں انہاں دا پینافلیکس کھڑے جناب، میں تہاکوں ݙکھا ݙیواں۔ اے ساری اتھے عوام اتھے جناب۔ شکر تے الحمدللہ اتھے کھاݨے دا وی انتظام کیتا نے۔ اتھے حالی تک وی چلدا پئی جناب۔ اساں اتھے بھائی شیخ عادل صاحب دا شکریہ ادا کرݨا چاہنے ہیں۔ کہ چلو انہاں نے ساکوں وی یاد رکھیا جناب سیلاب دے وچ۔ انہاں دے اساں شکریہ ادا کرینے۔ اتھے میڈیسن وی گھن آئن، ڈاکٹر صاحب ہوری وی نال ہن۔ اتھے بڑی مشکل نال آپ پہنچن، کیونکہ پاݨی ساݙے کول کم تھی ڳیا ہئی۔ پاݨی کم ہووݨ دے باوجود، ورنہ اتھے میرے کول وی اتھے چکر لاوے نا، کشتی نہیں ونڄ سڳدی، پرائیویٹ وی نہیں ونڄ سڳدی تے سرکاری نہیں ونڄ سڳدی۔ اتھے نا پکھیوار جھوک تے جناب انہاں نے اتھے وزٹ کیتا ہے تے اتھے ہک چھوٹا جیہا کیمپ دا انتظام کیتا نے تے کھاݨے دا انتظام کیتا نے۔ باقی تفصیلات بھائیاں نال آگاہ کرینے، جڑے رہسو جناب۔ چلو، چلو، تسی ݙیو، پھر اسی تہانوں کرا ݙینا، تسی ݙیو۔ تے سئیں، تسی لوا ݙیو، میں کروا ݙے ݙینا۔ نہیں، نہیں۔ میں حالانکہ بہاولپور میں گئی، 3720 روپے میرا۔ بھائی گھنتے ہیں؟ بڑی مشکل نال جناب اتھے آ پہنچے ہیں۔ سارا انہاں the set up ݙیکھ تے بڑا دل خوش تھئے، کیونکہ جتھے جتھے وی سیلاب ہے، او فوری پہنچن جناب، کیونکہ ونڄݨ آوݨ نال نا پنگھر پاݨی تھی ڳئے، گرمی وی بڑی آئی تے گپݨ آئی۔ ہݨ آ تے پیر صاف کیتے، رستے دے وچ نہ اساں ݙکھا سڳدے، کیونکہ ݙو ترے جگہ تے ڈھٹھے ہیں، حالات بالکل خراب آئی۔ آئے اتھے آ تے ہݨ پیر شیر دھوتے، منہ شو دھوتے۔ ہݨ آ پہنچے جناب، انہاں دی مہربانی، جیڑھے وی بھرا اتھے آئے ودن، سیلاب زدگان کوں کھاݨا کھوائے نے، میڈیسن ݙتے نے، میں ہک ہک بھرا دا سئیں شکریہ ادا کرینا۔ ہݨ چھوٹا جیہا ولاگ ایہو ہئی سئیں، تہاݙے تک پہنچائے جناب۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔